بلوچستان شہر تربتا 2000 ابتے آرو میرانی ڈیم اثر مندیں ناصر آباد مردمانی یک ڈل لیا میراب سلیم دشتی سروکیا ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچ کارگسا گندونند کت ایسا ہتا محراب سلیمہ وش نیوز آگوں گوشت یک لیول یہ کمپنسیشن بوتے گا 202 چلو 4 چاہیے چی بورز تقریباً 6 ارب و نیم زار رہا مخلوق ہے 4 یونین کونسل 2100 مردم شنی زار رہا سگانا نو میں وجیڑا ہمیشہ کہ ماں نو دم برتا ماں اچھو ارچ ڈی سی کے مکائیں ارچ کمشنری کے مکائیں مات کی مچ ڈی سی صاحب کر رہا کمشنر صاحب کر رہا اگر شما میں کارا کنے میں گپا گوشت دار کوٹا بھی مشہور گئی قسم گپا گوشت یارو پیشی ہیں نو گوشت داراں ودارا ندار مردم مجبوری یا روڈی بولا کریں یا دھرنائی دیں ڈپٹی کمشنر دفتر دیں منی 1000 بو مچ بوتگا بیوجنگی بوتگا 2 آپی انجن بوتگا مرچی مت تڑپی دانگی نہ ہا من یکی دانگی نہ نہ رمضان کام ماری دگرے لوگ اب تیلی نہ بھی دے من چوکن دیں ما ساریا دگرے دل سر کتا مرچی ما چو بس دگو ماری دکان من دکان والا عام نہ گندونندہ ڈپٹی کمشنر کیچ حسین جان بلوچا صدقی داد کے من جوت کنگا ہاں کہ سیلابا چا اثرمند بتگے مردم چا سرکار نیمگا کمک کنک بے بند وش نیوز کیچ